لڳيا شال وڻان، ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته درگاهه حضرت شيخ ترابي رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي، عقيدتمندن کي، مريدن کي مون ناچيز پهلوان اياز شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ۽ اوهان کي جي ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو انشاء الله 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 جو حبيب ڪندو ته هو سهڻي حبيب حضرت محمد صلي الله عليه وسلم جو ديدار ڪندو تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري جيڪو نعرو هڻندو ان جا ٻيڙا پار ٿيندا نعرو لڳي نعره پنجتني 1.25 لک نعره حيدري مولا سائين اوهان کي سلامت رکي غلام نبي. او غلام نبي تون منهنجو ڀاء آهين، محترم آهين ۽ پاڻ هن ضلعي ۾ ائين سمجهو ميزبان آهيون. هي پنهنجا مهمان آهن پر ڳالهه اها ته هو منير سيدو پهلوان سيدو ڀلي الله سائين هن کي عزت ڏني آهي مان ڏنو آهي پر تون ائين ناجائزي نه ڪر تون اسان جو ڀاء آهين. جي. ڀٽائي ته انعام کڻي وري هتي پنهنجو پاڻ کي مڃرائڻ آيو آهي، پوء الله مالڪ تون به خانداني پهلوان آهين، استاد متان رشيدي جو فرزند آهين، تون به ڪو گهٽ پهلوان ڪونه آهين، توسان مقابلو ڪري رهيو آهي. ۽ مير حسن سولنگي جيڪو ملاکڙا ٽي وي جو اونر آهي ۽ ڪاڪا امين کي انعام موڪليو ڇو جو ڪاڪا امين اڄ ميلي کي چمڪائي ۽ چار چنڊ لڳائي ويٺو آهي ۽ مير حسن سولنگي کي دل کولي انعام ڏيو. مير حسن سولنگي کي سڀ دوست گهرائي رهيا آهن انعام جي لاء سڀنن سان اپيل آهي ته مير حسن سولنگي کي سڀ دل کولي انعام ڏيو. هٿ ملا، هٿ هڻي نه، 500 رپيا انعام پوڙهي ملهايو، حبيب الله ٻارڻ، هل روشن، سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ، هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن. ڀلو مون رپيٽر شيدي دا پنجابي وري ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل ته آئون هجان ڇڏ. ابا منير ملاح مونکي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح سائين سان رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه کٽيا آهيون. اوهان هن تي ڇا ڳالهايان اوهان جو ڇا ڏاڏو دسيو آهيان سائين هڪڙو ڪرونا جو مريض دسيو اوهان انعام ڏيو قاسم جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. سهڻو سائين حنيف شيخ جا قرب جي سو سمار بڪيري کي سو مونکي موڪليو. عطا ڪاپار جي سڀ کان پهرين مون کي 200 رپيا انعام ڏني ملاکڙي ۾ موجود آهن سندن قرب مهربانيون هوشيار ارباب جوکيو. ارباب جوکيو ۽ الله بخش مگسي ضلعو دادو ضلعو ٺٽو. ٻيا ويرو ٻيا ويرو ابا مل ڇڏايو حبيب الله اوهان جي. سائين يارا ڪون مل ٻئي کي ويهڻ ڪون ڏيندا بس اڃا ٻئي. هوشيار مل وڙهيا پيا آهن ميدان تي. ابا ايتري رش ڇا لاء ڪئي ادا ماڻهو کي ڀلو ته ڏسڻ ڏيو نه غلام نبي هي ڇا آهي يار. يا ملو وڙهيا پيا آهن بنڊل مل وچ ۾ بيٺا ماڻهو ڪيئن ملو ڏسندا. هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ابا ويا ويرو ٻيا هلي ويرو ڪپڙن تي هلو نه 47 ڄڻا وچ ۾ بيٺا آهيو. اچي منير ملاح غلام نبي شيدي منير ملاح اچن ميدان ۾ ادا ادا ٻيا ويو نه ڇا يار ڪپڙن تي ويو نه شيرو نويد بلوچ ادا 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 ويو نه ايترا ڄڻا ڇا لاء بيٺا آهيو؟ ابا ادا ڪاشف اوهين ڪنهن سڏ ڪيو گهڙي گهڙي ڪاشف ويهي رهو نه. هوشيار زاهد بلوچ چچا. چاچا عبدالله موتياڻي ميمڻ گجيارو. خوشحال نويد بلوچ شيرو جوکيو. هاڻي اچي غلام نبي شيدي اچي ميدان تي. هاڻي پهتو انٽرنيشنل پهلوان، تعليم يافته پهلوان، لکڻ پڙهڻ پهلوان سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. بابا ٻيا مل وڙهو، مل وڙهو جيڪا هٿ ٽيم نه وڃايو. منير ملاح اچي ميدان تي ۽ غلام نبي شيدي اچي. غلام نبي هاڻ اچ نه. هن. نبي شيدي اچي منير ملاح اچن ميدان تي غلام نبي وارو ڪر. ها زاهد. گلاب پالاري 600 تي آتو ڏيان. ها با اچي زاهد جوکيو اچي ميدان تي زاهد جوکيو اچي ميدان تي هيڏا اڙي. حليم خان اوهان کي سڏ ڪيو به اچن اوهان تي انعام 500 روپيا پوڙهي ملهايو. ڀلي انعام ته وٺي اچ نه ها وڙهائينداسين توسان باقاعده تيسين اوهان تي 500 روپيا ملن. ڏاڏا موڪلي ۽ گادي نشين سائين غلام حسين پاڳاري ٻڏا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جا قرب جنهن منهنجي لاء 100 روپيا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جنهن باقاعدگي درگاهه جو ورد نقيب الله پٺاڻ جا قرب. هوشيار زبردست مقابلو پوڙهو بلا. پوڙهي ملاح جا لالا عليم خان پٺاڻ حبيب الله ٻارڻ تي 500 روپيا ۽ منير ملاح ۽ غلام نبي شيدي تي 500 روپيا پوڙهي ملاح جا هيڏا هٿ پئجي ويا جا رپيٽر رپيٽر. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو هوشيار ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ پنجابي ابا اڳيان ويرو چچا ڄڻا نه ٻيو 11 ڄڻا فوٽو ڪڍڻ وارا ۽ 7 ٻيا ته پوء ڪم ڪٿان هلندو ماڻهو ويچارا ٽڪيٽ ڀريو ويٺا آهن. ميلو درس اسحاق جو 13 14 ميلو درس اسحاق جو ابا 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 ڇڏي ڏيو هاڻي ڇڏي ڏيو هي عيسيٰ موسيٰ ڇڏي ڏيو مرضي آهي هاڻي پنجاب کان آيو آ پنجاب کان آيو آ ڀلي هڻي هڻي ٿو ڪري شيدي به ڪنهن کي به ڪونه ڇڏيندا آهن باقاعدي واه واه مل ڌڪ سان ماني ٻوڙ سان. لالا لالا انعام وٺڻ ڇڏيس لالا انعام وٺڻ ڇڏيس. ها نه هو دوست آهي نه اهو ايڏا وڙهندا نه اپر سنڌ ۾ لالا. لالا تنهنجو ڇا نه تون منهنجي همراهه کي پيو ڇڪين واه ڙي واه. ڊاڪٽر سڪندر جا قرب جنهن مون کي انعام موڪلي. اسان جي ملانگڙي ۾ تمام اسان جو همدرد زاهد خشڪ جي آء پي براج ڇٽو ملانگڙي ۾ موجود آهي سندس قرب. ابا هتان اٿو هوڏانهن وڃو ابا هتان اٿو هتان اٿو. هي مل ڪونه پئي وڙهن ته ڇا تو ڪهاڙيون پيو هڻين؟ او شيدي ڄنگها مٿي نه ڪر هيٺ ڪر. ڄنگها هيٺ ڪر. ها هن لالا عليم خان پٺاڻ جي چوڻ ته شيدي منهنجو دوست آ هوشيار ٿي وڙهه هن کي باقاعدي. ۽ تمام پاپولر پهلوان. دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. غلام نبي شيدي ته هيڏانهن بيٺو آهي. ته پوء اچي لالا حليم خان پٺاڻ، اچي لالا حليم خان پٺاڻ، هوشيار شيدي، شيدي، شيدي ۽ حسنين مهر، سنڌ ۽ پنجاب جو مقابلو آ، شيدي باغ جو نسلي پهلوان آ، شيدي ٻج جو پهلوان آ، شيدي، رپيٽر شيدي ان کي چوندا آهن، هيو 85. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو زوراور مقابلو شيدي ۽ پنجابي حسنين ماهر گهوٽڪي جو پهلوان تمام ڀلو پهلوان خانداني پهلوان هن جو پيء به ڀلو پهلوان پوري پنجاب ۾ مشهور هيڏا رحمت شيدي جي پٽ باغ جي ڪاري نانگ سان وڙهيو پيو پنجابي. ها شيدي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان ته اها 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻهي وٺندس. پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ آباد واپاري جو 500 هزار چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو نه اچي يار محمد اچي گل محمد تي آهن 500 رپيا ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا هوشيار ٿي استاد هوشيار ٿي. 500 رپيا ابو بڪر خاصخيلي. 5000 رپيا انعام هيڏانهن چاچا يار محمد اچن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان مايا ناز پهلوان ببو شير پهلوان منير ملاح هل ادا شيدي ڪيو ادا شيدي ڪيو شيدي ڪيو وڃ ڏي ڇٽي گهرايو. 500 رپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. منا ڪاتيار يا منا ڪاتيار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جوکي پنهنجي جاٿي جي ڪمائيء مان مون کي 100 رپيا انعام ڏني. سندس قرب مهرباني. فقير جاويد لکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي. شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء هاء ملا لاچار جا قرب جي منهنجي اپيل تي مونکي 200 رپيا انعام موڪلي ملا لاچار جا قرب هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان، غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ جي ايوارڊ جي پهلوان هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آهي. سڄي سنڌ جا مل اٿس، اڄ شيديء تان پئجي ويو آهي. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪنڌ مان دسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو ڏي تون ڇا جو صدر آهين؟ غلط آهي نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو هن مون کي زور هنيو منهنجي چيلهه مان 300 ڇٽا نڪتا. نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون کي چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. انٽرنيشنل ملهه منير ملهه جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آهي شيدي به شيدي آهي ملهه به ملهه آهي. ٽن ٽنا ٽن مقابلو آهي. چاهي عبدالله يا قرب جي مون کي 200 روپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 روپيا مون کي 500 روپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب، اياز جوکيو جمعدار ۽ عطا ڪاباڙي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 روپيا انعام ڏني، شيدي غلام نبي. گل محمد صافي جا 500 روپيا، چاچا عثمان، چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شائقي تي دل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا تاڙي لڳي. چاچا پوڙهي ملا جا 500 روپيا ٿي ويا 4000. او لالا او لالا 500 رکو ڪڌر جا رهي هو 500 نڪالو. 4000 ٿي ويا ۽ 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي تي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء مٿي ڦٿل آهيان. واه واه. اڙي چاچا عبدالله جو ته تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کڙو آهي پر 50 اڃا ٿي ويا اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهجي ويا. دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ٿر حلقو اتبا پهلوان آهي. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان آهي. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته ڪلٽي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا. سائين سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان. سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء. سائين سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ. شيدي منهنجو پريشان. سائين سائين تون سندرو تاري لڳي اياز شاهه مقابلو ڪندو تاري لڳي ملال جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وڏي ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي اطلاع ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن. تاڙي لڳي. اڙي اي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا. حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. هاڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو، جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان آ منير ملاح. هاڻ گل منير هڻيس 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 جڏهن هي پنهنجن ۾ ڄڻو تڪيندو سوير لوڙيندو. پپا ڪيا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي لڳي سيد جي مدد ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جتي باقاعدي 7000 رپيا بل چاچا جمن سومري جو 100 رپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان تو ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. گريو هالاڻي ۽ گريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه حاجي مير حسن جا قرب. پوڙهي ملهايو انعام اڃا مون انعام سرور ناهي پتو پوڙهي ملهايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان جي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصرالله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو ڪڍل بل 5000 رپيا بل 5000 رپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 رپيا. سمي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 رپيا ڏنا سندس قرب ڪريو. هٿ پئجي ويا. دوستو ابا هاڻي ٻيا مل وئي رهو اوهان جي اڳيان لالا حليم پٺاڻ اهي اٿئي پهلوان رڳو بيهڻ ڏسو قسم خدا جو اهي بيهڻ به ڪروڙن جا آهن اهي اٿئي زور اڙي لالا پستا، بادام، اخروٽ، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون، ناشتي ۾ گوشت اڃا. لالا حليم خان پٺاڻ موجوده جند باقاعدي بل جهڙي جوڙي ادا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي. منهنجي اڳيان رڳو ٿورو هٿ. نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي هن داء کان بچ شيدي شيدي ڙي واه ڙي واه. پاڳاري غلام حسين جا مهربانيون جن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني، سائين نور محمد شيخ جا به قرب جنهن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني ۽ حاجي مير حسن جوکي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون. ها. چاچا جمن سومري مونکي 200 رپيا انعام موڪلي ۽ ٻيا به جيڪا مريد آهيو درگاهه جا سڀ انعام اسان لاء موڪليو. 12. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي انشاء الله تعالي هتي تون رات ماڻهو ڏسندي اسان وڌ ۾ وڌ حاجي مير حسن سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري. شيرو شرارتي. واه نديم ملاح واه واه پٽ واه. انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. متارو شيدي کي 500 روپيا انعام ڏني. پراڻا پهلوان پيٽرول کي پائي متارو شيدي. هوشيار شيرو نديم ملاح. هوشيار نديم ملاح ملاح ئي ملاح علي بخش ملاح فرزند نديم ملاح ۽ شيرو شيرو شرارتي. هوشيار انعام ڏيو فتح ملاح کي انعام ڏيو. خان بهادر شوري جو قدر ڪري اچي باقاعده ٽڪ ڪلٽي ڪئي آ. هوشيار زبردست مقابلو. خان بهادر شوري کي انعام ڏيو. فدا ملاح کي زبردست مقابلو. شيرو شيرو شرارتي شيرو شرارتي. سائين گادي نشين سائين پاڳاري غلام حسين 500 روپيا مون کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ 500 سومار بڪيري کي. تڏي تي اوطاق تي ملا قسم خدا جو يار جو يار هاڻي تي لالا حليم پٺاڻ. پشتا، بادام، اخروٽ، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون سڀ ناشتي ۾، سڀ ناشتي ۾. هر لالا حليم پٺاڻ. شيرو جوکيو، هي شيرو جوکيو منهنجو شاگرد آ، پيارو شاگرد آ منهنجو شيرو عرف بدنام. هي منهنجو شاگرد آهي شيرو جوکيو عرف بدنام. اهڙي اهي حبيب الله ڏکي ماڻهو سان گڏ ويٺو آهين. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مون کي 200 روپيا انعام ڏني هيڏا هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ فدا ملاح فدا ملاح فدا ملاح حبيب الله ٻارڻ زبردست مقابلو مزي وارو مقابلو سخت ميلاپيو ملاح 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 منگل پهلوان مري ويو ملاح واه پٽ واه واه ملاح واه ائين ٿينديون ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملاح خانداني پهلوان آ وڏيرو. اهو اٿئي خاص پيڙهي جنهن جو منهنجو نالو آهي طوفان. 10 دنيا 70 آخرت. الله جي گهر ۾ ڏيندا اوهين ڏئي وساري ڇڏيندا پر اهي ڏينهن قيامت جي ڏينهن اوهان کي ڇانء ٿي لڳندا ۽ هن کي الله جي راهه ۾ ڏيو اوهان هتان وٺ هيڏانهن وڃ ملاح فدا ملاح وڏيرو ابا هن ننڍڙي بلوچ جو قدر ڪر ڪير ناهي تنهنجي گهر ڪير ٻڌي ٿو. ڪاشف جوکيو، ننڍڙو پهلوان بلوچ، رحمان بلوچ، هي اچوڪي جا ٽي ٻارن ٽيئي ملن تمام ڀلا ملن خانداني ملن رحمان بلوچ جيڪو هن ئي عمر ۾ تمام ڀلا بابا اي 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 جوکيا هل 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 ڪري ويو اي اسان نه نه جهڙي ۾ ماڻهو چوندو ڇا اک ۾ ڌڪ ڏيڻ ڏکي ٿي لڳي ويو ته بس هل بابا ادا ٿي وئي مل. دوستو ابا هڪڙو منٽ هڪڙو منٽ. خان بهادر شوري ائين سمجهه 10 ويلر ٽيلو ٽيلو ڪلٽي ڪيو آهي ان لاء تاڙي ته وڄايو شوري لاء تاڙي وڄايو ۽ شوري کي سڀ انعام ڏيو. ٻي ڳالهه اها آئي آهي دنيا فاني آ ڪير به نه رهندو نه اسان رهنداسين نه توهان رهندو. هي چئن ڏينهن جو ماڳ آ ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه توهان جي اسان جي اڳيان هتي اسان کي هزارين روپيا انعام ڏنئي اڄ اهو آهي ئي ڪونه. مان دوستن کي اها ڳالهه ڪندم 4-5 قل پڙهو ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه شيخ ان جي لاء قل پڙهو ان کي دعا گهرون مولا من نه من ڪنهن جي دعا اگهائي ان کي جنت ۾ جڳهه ملي رب پاڪ ڪندو مديني ۾ مديني وارا سائين گڏ هوندس ۽ سڀ مل ويو ۽ 4 قل پڙهو دعا گهرو پوء ملاکڙو شروع ڪندو. خان بهادر شوري کي انعام ڏيو. ٻي ڳالهه آهي ته ڪنهن درويش چيو، لعل جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جرواوين. چئي ٿو هي موچي جيڪو نه هيرو ٿا ملائن ان لاء درويش جهلي ٿو ته جتيء ۾ هيرو ڪونه ملائبو. چئي ٿو لال جتنا بي مل هووي اونڪون جتيان وچ جڙوانوين نه. شير به جتنا ڪمزور هووي اونڪون گدڙي نال لڙانوين نه. توڙي پر کس وڃن موران the. توڙي پر کس وڃن موران the ته به ڪانوين آپ ڪرانوين نه. اي پرديدار سيال مساڻي the ڪم ذات ڪون سبق سکائين نه. هٿ مٿي ڪري نعرو ٻڌائي نعره حيدري ۽ اسان جي سنڌ پوري جو صدر مرحوم مجيداڻو آ ۽ سيڪريٽري جيڪو آ غلام نبي شيدي آ غلام نبي شيدي لاء تاڙي ته وڄايو قسم ته مولا جو تاڙي لڳي زور سان هاڻي غلام نبي شيدي جنهن سان جوڙ ڪيو آ اهو منهنجي ملهه ڪرائي. وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابي جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعدي ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيون. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان بهادر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ ملهه اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي بلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڻي شورا اهو شيدي سان ملهه ۾ چوندا آهيون گويڙ. آهيان الله جا احسانن هي پهلوان منهنجا ڀائرن جن کي آئون ڪٿي پوري سنڌ ۾ موڪليندو آهيان پر الله جو شڪر مونکي جواب ڪونه ڏيندا آهن الله ڪندو آباد هوندا خوش هوندا مهربانيون پهلوانن جون جيڪي به آيا آهن. سهڻو سائين علي حسن شيخ موجوده حاجي مير حسن جوکيو اسان سان گڏ موجوده پوڙهو ملاح موجوده خان بهادر شورو. ولي محمد حمايتي، موجوده هوشيار خان بهادر شورو، چاچا جمن سومري جا قرب جنهن سڀ کان پهرين پهرين مون لاهوٽ واري کي 200 روپيا انعام ڏني، چاچا جمن سومري، هوشيار. هوشيار ابا ابا هٿ ته هڻ ڏي خانو او خانو يار. آهي نيوان ملاکڙي ۾ واه واه پهلوان هيڏا مني جو مقابلو ۽ هيڏا پهلوان شاهاڻي واري حاضر آ شاهاڻي ها شاهاڻي پهلوان شاهاڻي عمرڪوٽ ضلعو ۽ ڳوٺ سامارو ها بابو اڙي وي گلن تي وي پهلوان واه واه. اچي ٿو جوانيا پٽ آ سهاڻي آئي مهرباني نه ڀوري انعام بلوئي وارا واه تاڙي وڄايو اچي شاعر عبدال. شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙي شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصرالله شيدي شيدي خانداني پهلوان نصرالله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي وارو ڪاشف جوکيو اڃا سال ٿيو آ هاڻ ٿو ملهه وڙهي شينهن پهلوان. ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو. غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون انهن وانگي نه ٿي شيدين وانگي هي ڪونه ڇڏيندا شيطان جا نندا سوچ. جن اسان کي انعام ڏني آهي باڊي مشين سائين غلام حسن پاڳاري 500 روپيا اسان ٽنهي کي ڏني هوشيار اڪرو. دادلو، دادلو شيدي، زاهد جوکيو، ڊن ٽماٽر مقابلو، مزي وارو مقابلو هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آ، نئون ٿي اڀريو آ. دوستو اهو آهي دادلو شيدي جنهن کي آئون ڊيلي ڏيڍ ڪلو کير اوڌر تي پياريندو آهيان. ساڍا 8000 هوٽل واري آ ٿي آهن پر منهنجو کير بند متان ڪري ميلا شروع ٿي ويا. ميلا شروع تي لهي ته هيڏانهن يا هوڏانهن. سائين فرحان شاهه پهتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو ملهه اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو پوڙهي معنيٰ اهو انعام ڪونه پهتو آ ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه.